سکھڑا جسم تباہ رہ ڳئے، ٻیا ساہ رہ ڳئے۔ ہک سایہ بت دے نال فقط ݙینہہ لہندے تئیں ہمراہ رہ ڳئے، ٻیا ساہ رہ ڳئے۔ ڳئے ہر کوئی چھوڑی پاند میݙا، میݙے نال ثواب گناہ رہ ڳئے، ٻیا ساہ رہ ڳئے۔ ایہو راکب صدمہ ہاں دے وچ سکھ لٹݨ کیتے کر جاہ رہ ڳئے، ٻیا ساہ رہ ڳئے۔ میں ایں بند دے نال ہک ٻئے لغاری محمد آصف لغاری کوں گزارش کریساں کہ سٹیج دے اتے آ کے کلام پیش کرن۔ سائیں آصف لغاری نوجوان شاعر ہن، تالیاں دے نال استقبال کریسو شاعر دا۔ حاضرین محفل مشاعرہ، السلام علیکم۔ میں سب توں پہلے اپݨے استاد رحمت اللہ رحمت کول اجازت چاہساں۔ تے میں وی دامان دی دھرتی توں تشریف گھن آیاں، کجھ دامان دیاں ڳالھیں کریساں، کجھ پیار محبت دیاں ڳالھیں کریساں کہ تساں ساتھ ݙیسو۔ تے جیڑھا شاعر ساݙا پسند آ ونڄے، اوکوں مقرر اکھوا سڳدے ہو ساݙے کول۔ کہ میں کہیں دی کیا اوقات ݙیکھاں، میکوں ہر اوقات اچ توں ݙسدیں۔ میں کہیں دی کیا اوقات ݙیکھاں، میکوں ہر اوقات اچ توں ݙسدیں۔ سجھ ابھرے سجھ اچ توں ݙسدیں، وت کالی رات اچ توں ݙسدیں۔ ہک ذات ہے تیݙیاں کیا باتاں، میکوں ہر ہک ذات اچ توں ݙسدیں۔ میں آصف جن تے دید کراں، میکوں کل کائنات اچ توں ݙسدیں۔ مہربانی سئیں، مہربانی۔ مہربانی سئیں، تہاݙی حوصلہ افزائی دا۔ کہ میں کہیں دی کیا اوقات ݙیکھاں، میکوں ہر اوقات اچ توں ݙسدیں۔ سجھ ابھرے سجھ اچ توں ݙسدیں، وت کالی رات اچ توں ݙسدیں۔ ہک ذات ہے تیݙیاں کیا باتاں، میکوں ہر ہک ذات اچ توں ݙسدیں۔ میں آصف جن تے دید کراں، میکوں کل کائنات اچ توں ݙسدیں۔ کہ جیڑھا اپݨا ہتھ نال آپ کیتے نقصان سنڄاتا نسے۔ رب کتنا شان بݨائے ساݙا، بھلا شان سنڄاتا نسے۔ جیندے ہک ݙینہہ ونڄ مہمان تھیسوں، میزبان سنڄاتا نسے۔ جیڑھا آصف ہے سلطانیں دا، سلطان سنڄاتا نسے۔ مہربانی سئیں۔ کہ ہک خواہش ہے میݙی دلڑی دی، چا پوری بے نیاز کرے۔ دل آدھے مسجد نبوی وچ، دل میݙا نیت نماز کرے۔ اوندے نال مخاطب میں ہوواں، اتوں آن کے موت آواز کرے۔ آوے موت تاں آصف ایں آوے، سر سجدے روح پرواز کرے۔ مہربانی سئیں۔ کہ چلو ٹھیک ہے ہر کہیں چھوڑ ݙتے، ہک یار پیارا باقی ہے۔ ٻیا ہر کہیں رڄ کے وار کیتے، ریہا موت دا وارا باقی ہے۔ سب چارے تھئے لاچار میݙے، ریہا ہکو چارہ باقی ہے۔ میݙا اللہ تیݙے آصف کوں، تیݙا صرف سہارا باقی ہے۔ مہربانی سئیں۔ کہ ہک نظم پڑھساں جیندا عنوان ہے حقیقت۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں، منو نہ منو ہے مرضی تہاݙی، سݨو غور کر کے دیوانے دیاں ڳالھیں۔ میݙیاں ڳالھیں تھوڑیاں ہن سچاں تے کوڑیاں، اساں سدھے رستے توں تھی ڳئے ہیں غلط، تہوں وقت تھی ڳئے ساݙے تے مسلط۔ کاݨے کوں کاݨا کیویں منہ تے آکھوں، اساں آپ کاݨے متاں منہ تے کاݨا او آکھے چا ساکوں۔ توݨیں رووے تڑپھے بیگانہ جو تھیا، تساں کیا سمجھسو بیگانے دیاں ڳالھیں، کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ مہربانی سئیں۔ اساں کون لوک ہیں تے کئیں ساکوں بھیڄے، اساں کیویں آئے ہیں ایں دنیا دے اندر۔ اساں ڈب کے تردے ولا تر کے ڈبدے، کیوں بݨ ڳئی اے دنیا ساݙے لئی سمندر۔ ساݙیاں اکھیں اندھیاں، ساݙی سوچ اندھی، ݙسا اندھے لنگھسوں کیویں پرلی کندھی، اندھے اندھی ٻیڑی کوں ٹھیلی ودے ہیں۔ اساں کرݨے سفر کیا تھیسی ضرورت، اکھیں بھال ݙیکھوں کیا میلی ودے ہیں۔ اساں تاں پکائن سائنسدانیں دیاں ڳالھیں، کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ زمانہ نی بدلیا، زمانے تے ہتھ نئیں، بدل ڳئی ہے اصلوں تے نیت اساݙی۔ اے ہر دل دی خواہش ہے، اے ہر دل دا خواب ہے، زمانہ ہووے کل رعیت اساݙی۔ زمانہ ہووے کل رعیت اساݙی، ساکوں سدھی ݙنگی جیکر پیو ماء آکھے، ساݙے سݨ کے تھیندن فوراً آنے پٹھے، تھی ڳئی ہے ایجھی طبیعت اساݙی۔ ساکوں اپݨے ساہ دا وی کوئی علم کانی، ایہو کجھ تاں ہے بس حیثیت اساݙی۔ اتھاں وزیر اعلیٰ دے ٻچے دا حکم منیندے، ساکے رل ڳئی سچی شریعت اساݙی۔ ساݙے قاضی ہݨ سچ الیندن ڈھکیندن، ساتے ٻوجھ بݨ ڳئی قضیت اساݙی۔ ایویں کہیں تے ودھ کے نہ ودھیا الاووں، ہن اپݨے اندر جے انسانیں دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ ایجھے ساݙے کم ہن، ایجھاں ساݙا حال ہے، اتھاں ماریے ویندے ہن سچ آکھݨ والے۔ ایجھی ساݙی وحشت، ایجھاں ساݙا دیس ہے، ایجھی ساݙی غیرت، ایجھاں ساݙا ویس ہے۔ اکھیں بے حیا تھن شرم ݙیہدیں ݙیہدیں، جگر ݙلدا ویندے ستم سانجھے سانجھے۔ میݙی کاپی قلم دی مس مک ویندی ہے، مکدیاں نی ظالم نیدانے دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ اساں دولت دنیا دے چکریں اچ پئے کے اساں زندگی دا سفر بھل ڳئے ہیں۔ اساں دولت دنیا دے چکریں اچ پئے کے اساں زندگی دا سفر بھل ڳئے ہیں۔ اساں سوہݨے محمد دے فرمان بھل ڳئے، اساں اپݨے رب دا امر بھل ڳئے ہیں۔ اساں اپݨے رب دا امر بھل ڳئے ہیں۔ اساں عارضی دنیا تے بنگلے بݨائے ہن، اساں اصلی اپݨا او گھر بھل ڳئے ہیں۔ اساں اصلی اپݨا او گھر بھل ڳئے ہیں۔ اساں اصلوں آصف اجل بھل ڳئے ہیں، قبر بھل ڳئے ہیں، حشر بھل ڳئے ہیں۔ اساں سکھن دولت کمانے دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ کہ ساݙے ہتھ کوئی ہیݨا آوے ہا کیوائیں، اساں بݨی ظلمت دی چکی ودے ہیں۔ ساݙے ہتھ کوئی ہیݨا آوے ہا کیوائیں، اساں بݨی ظلمت دی چکی ودے ہیں۔ ݙکھاوے دے متھے تے محراب ساݙے، ݙکھاوے دیاں سنتاں وی رکھی ودے ہیں۔ ݙکھاوے دیاں روزے نمازاں اساݙیاں، اساں سور سینے چ ڈھکی ودے ہیں۔ ساݙی تاں غیرت دے جنازے چوی ڳئے، جو ہک ٻئے دی عزت کوں تکی ودے ہیں۔ ݙسا غیر مسلم تے کیا دوش ݙیواں، اے تاں ہن اساں مسلمانیں دیاں ڳالھیں۔ کیا پچھدے ہو اڄ دے زمانے دیاں ڳالھیں۔ منو نہ منو ہے مرضی تہاݙی، سݨو غور کر کے دیوانے دیاں ڳالھیں۔ اس توں بعد ہݨ اپݨے ماحول والے پاسے آسوں کہ توڑے جتنی غربت پئی آوے، توڑے جتنی غربت پئی آوے، گھر جاہیں خان وکاؤ کائے نہیں۔ ساݙیاں کاہیں ٻیٹ دا زیور ہن، اے کاہیں خان وکاؤ کائے نہیں۔ اے لاہیں گھر دا ستر ہوندن، اے لاہیں خان وکاؤ کائے نہیں۔ بکھ مردے آصف مر ویسوں، پر ٻاہیں خان وکاؤ کائے نہیں۔ مہربانی سئیں، مہربانی۔ دل تنگ تھی ڳئے حالات کنوں، دل آہدے جھوک لݙیج ونڄے۔ دل تنگ تھی ڳئے حالات کنوں، دل آہدے جھوک لݙیج ونڄے۔ اڄ سوچیں انت جواب ݙتے، کجھ ہاں توں بار لہیج ونڄے۔ نہ اکھیاں ظلم ستم ݙیکھن، اکھ آکھو یار نٹیج ونڄے۔ کوئی آصف ایجھی نندر آوے، ہکی نندر اچ عمر کٹیج ونڄے۔ مہربانی سئیں۔ چا چوری چیز پرائی جیویں، کر اصلوں گار ݙیویجے۔ چا چوری چیز پرائی جیویں، کر اصلوں گار ݙیویجے۔ سوئی ٹنگ پراݨی کندھلی وچ، جیویں مول وسار ݙیویجے۔ ݙنگی سوٹی بھوئیں تے سٹ جیویں، چا ݙنگ تے بار ݙیویجے۔ ایہو حال ہے اڄ کل آصف دا، تیکوں کیا اعتبار ݙیویجے۔ سئیں، اجازت ہووے تاں او بچپن نال نظم پڑھی ونڄوں۔ ٹھیک ہے۔ اجازت نال ہک بچپن دی نظم ہے، ساݙے کول لکھی ہوئی آزاد نظم ہے کہ یاد ہے میکوں چھوٹا ویلھا، ٻہوں چنڳا ہا ویلھا پیلھا۔ ہالے ہاسے کملے بھولے، پیندے ہاسے سکھݨے چولے، نہ کوئی دل اچ چور ہوندے ہن، وݙے چنڳے دور ہوندے ہن۔ جھوک تے ساݙے گھر ہوندے ہن، جھوک دے نال ڈگر ہوندے ہن، جھوک ساݙی دے آسو پاسو ٻیریں ڄنڈیاں ہن، کریٹے ݙیلھیں نال ہوندے ہن سیتے۔ روز سویلے سجھ توں پہلے جھوک دے سارے ٻال ایاݨے، سروں ننگے پیروں راݨے، روز سویلے سجھ توں پہلے ونڄ پٹوں ہا آبھوں ݙیلھے۔ آبھوں ݙیلھے پٹ گھنوں ہا، آ کولوں ٹٻے تے ٻہوں ہا، چنڳے چنڳے چݨ کے کھاؤں ہا، وت ٻئی نویں راند رساؤں ہا۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مٹی کوں پلریندے ہاسے، ٻن ٻنوڑیاں ݙیندے ہاسے، لیکے ݙیوں ہا لمے ابھے، پیریں نال بݨاؤں ہا گبے۔ اے تاں ساݙی راند ہوندی ہئی، ایجھی یار ووہاند ہوندی ہئی۔ مہربانی سائیں۔ اڳے ایجھا حال ہوندا ہا، پاݨی دا ٻہوں کال ہوندا ہا، جھوک دے سارے ٻال ٻلوڑے، ڳل اچ چا ہک کپڑا پاؤں ہا، توا تپل گول کراہیں، منہ مکالے چاک کراؤں ہا۔ گھر گھر ونڄ کے نعرے لاؤں ہا، کالی ٻکری کالا شینہہ، گھتو داݨے وسے مینہہ۔ جیلے جھولا فل تھیوے ہا، رل کے گھونگڑیاں چا پکاؤں ہا، پہلے سارے رڄ کے کھاؤں ہا، پچھے ویڑھے چا ورتاؤں ہا۔ تتی ہوندی ہئی ریت ٹٻے دی، ڳلوں چولے چا لہاؤں ہا، تتی ہوندی ہئی ریت ٹٻے دی، سم کولوں بھرکاݨیاں کھاؤں ہا۔ ایہا منگدے ہاسے دعا، اللہ سئیاں مینہ وسا، ساݙے سارے بند بھرا۔ ساکوں ایجھے خیال ہوندے ہن، اڳے ایجھے ٻال ہوندے ہن۔ مہربانی سائیں، مہربانی۔ مہربانی سائیں، مہربانی۔ کہ ٻہوں چنڳے ہن وقت پراݨے، ونڄ گھنوں ہا ٻار دے داݨے، ٻار دے داݨے جھل اچ پاؤں ہا، ہٹی تے ول بھڄدے آؤں ہا۔ کنڈے ترکڑیاں کون ہن ہوندیاں، کاٹھی دیاں ہن پاݨ پڑوپیاں، ساݙیاں ہٹیاں ساݙیاں جھوکاں، کہیں دیاں جھوکاں ساݙیاں جھوکاں۔ داݨے ویچ کے شئے گھنوں ہا، خوش تھی کے ول گھر ونوں ہا، نہ کوئی فکر غم ہوندا ہا، کھاوݨ کھیݙݨ کم ہوندا ہا۔ مہربانی سائیں۔ کہ جیلے چیتر بہار آندا ہا، جھوک ساݙی دے آسو پاسو چیڑیں دا چلکار آندا ہا، روزانہ بن تے ویندے ہاسے، ونڄ کے جھار اݙیندے ہاسے، ہک ٻئے کوں چا رلیندے ہاسے۔ سکے چݨے گول کراہیں رل تریڑے لیندے ہاسے، ول تریڑے چونڈ کراہیں بعد ٻیریں دو ویندے ہاسے۔ وݙے اڳوں درک پوندے ہن، نکڑے جو بھڄ سڳدے ناسے، ایہو رل کے آہدے ہاسے، جیرھا بھڄ کے ٻیر دو ویسی، اوندا ونڈا ٻلی کھاسی۔ مہربانی سائیں۔ او اتھاہیں رک ویندے ہن، پچھوں نکڑے ڈھک ویندے ہن، ٻیریں پکیاں لال ہوندیاں ہن، ٻیر توں ٻیر لہیندے ہاسے۔ جیڑھا چڑھ کے ٻیر ہلائے ہا، سارے سنگتی رل کے اوکوں ونڈا کنڈا ݙیندے ہاسے۔ کیڑھیاں کیڑھیاں ڳݨ سݨواواں، وݙے شغل لیندے ہاسے۔ آصف مکدی ڳالھ مکاؤں چا، نہ ریہاں او رسماں ریتاں، نہ ریہاں او پیلھیاں کھیݙاں، نہ ریہاں او پیت پریتاں، نہ او بھولے ٻال ریہے ہن۔ نہ ریہے او ڳٹے ٹوبھے، نہ او تسے مال ریہے ہن، نہ ریہاں او چھیڑو گوݙیاں، نہ مرلی گرتال ریہے ہن۔ نہ ریہاں او ساݙیاں جھوکاں، نہ ریہاں او پیار محبتاں، نہ ریہے او قصے ٹوکاں، نہ ریہاں او پہلیاں برداشاں، نہ ریہے او ویڑھے چوکاں، نہ او سادے لوک ریہے ہن، نہ او سادے لوک ریہے ہن، نہ دامان دمان ریہا ہے، نویں نویں دور آ ڳئے ہن، تیݙی جاہ تے نہر آ ڳئی ہے، ساݙی جاہ تے بور آ ڳئے ہن۔ سائیں وت السلام علیکم۔ اس توں ہک ݙوہڑا یاد آ ڳئے کہ وݙے خوش تھئے ہیں ساݙے ملخ کنوں ٹل گنجا ڳئے، عمران آ ڳئے۔ مہربانی سائیں۔ وݙے خوش تھئے ہیں ساݙے ملک کنوں ٹل گنجا ڳئے، عمران آ ڳئے، بݨ نواں پاکستان ویسی، ساݙے ملک تے ایجھاں خان آ ڳئے۔ سب کمیاں پوریاں کر ݙیسی، ہݨ ودھ اچ پاکستان آ ڳئے، اڄاں 6 مہینے نئیں گزرے، سر 2 انگل اسمان آ ڳئے۔ مہربانی سائیں، مہربانی، مہربانی۔ کہ ساݙے ملک اتے انگریز جیڑھا ہݨ خفیہ جال وچھائی ٻیٹھے، ساݙے نسلیں کوں پابند کر کے ہݨ اپݨی لین تے لائی ٻیٹھے۔ ونڄ پچھ ݙیکھو اوں پیو ماء کے جیڑھا جگر دا خون پلائی ٻیٹھے۔ پیو جھولی ٻنھ کپاہ چوندے، پتر انٹرنیٹ چلائی ٻیٹھے۔ مہربانی سائیں۔ آصف لغاری۔ توں کائناں ہاویں، تیݙے بارے پل پل وقت پچھݨ آ کھڑدا ہا، توں کائناں ہاویں۔ چھا کوڑی اک ہئی، سنگھ دے وچ ݙدھ اڑدا ہا، توں کائنا وے۔ میکوں راکب ویری نانگ وانگوں راہ لڑدا ہا، توں کائنا وے۔ دعوت کلام ݙیندا پیا عابد بلال عابد صاحب کوں، خوبصورت نوجوان سرائیکی دا شاعر۔ تالیاں دے نال استقبال کرے ہو سائیں عابد بلال عابد۔ السلام علیکم۔ فی الحال اپݨا سیت سنوردا تاں نئیں نظردا، سورج میکوں پچادھو ابھردا تاں نئیں نظردا۔ منے نہ منے خیر نظردا نمہیں اوہو توں، میکوں قصور اپݨی نظر دا تاں نئیں نظردا۔ ذات دے تھل اچ عمر گزارݨی پئے ڳئی اے، صحرا دے وچ ٻیڑی تارݨی پئے ڳئی اے۔ تیݙے ٻاجھوں جانی جیوݨ ایں لڳدے، دریا وچ دیوار اسارݨی پئے ڳئی اے۔ اپݨے آپ توں اتنا دور نکل ڳیا ہم، اپݨے آپ کوں ہکل مارݨی پئے ڳئی اے۔ چوݙی دا چن ہاڑ دے سورج وانگوں ہا، جتھاں میکوں رات گزارݨی پئے ڳئی اے۔ ہنج دی یار مہاڳ کوں ذبح کرݨا ہا، تسے مال کوں کاتی مارݨی پئے ڳئی اے۔ ہنج دا عابد داغ نہ آوے دامن تے، ہنج ٻی ہنج دے نال ہجھارݨی پئے ڳئی اے۔ گزار چھوڑی ہے میں حیاتی میکوں سنڄاتی، میں ہک سمندر تے خاک پاتی میکوں سنڄاتی۔ کݙہیں میں تیݙے حسین خوابیں دا حسن ہامی، اڄ اپݨے اندر توں پا ہاں جھاتی میکوں سنڄاتی۔ طلب تیݙی دی امان وچ بے امن کھڑی ہاں، میں سک دی سدرہ تے چپ چپاتی میکوں سنڄاتی۔ 28 سالیں کنوں مسلسل عذاب وچ ہاں، میں نال تیݙے میݙی حیاتی میکوں سنڄاتی۔ میکوں تاں شہر اچ عجیب رنگ دے فریب نظرین، میں کھیر دھوتا کھرا دیہاتی میکوں سنڄاتی۔ ہے عین ممکن میں اوہو عابد بلال ہوواں، ہے عین ممکن میں اوہو عابد بلال ہوواں، ہݨے ہک عابد دا ناں تاں چاتی میکوں سنڄاتی۔ جتھاں ویندے ساݙے ہتھو دریا، انت سمندر برد ہی تھیسی، ݙیکھو ݙیکھو دریا۔ دریا جݙاں رستہ بھلدن، وشتیاں راہ ݙکھلیندن۔ اڳوں اڳوں وشتیاں ہوندن، پچھو پچھو دریا۔ اپݨی اپݨی سک دے چھول اچ صدیاں گزر ڳیاں ہن، پرو اساں واہندے پئے ہیں، ساݙے اورہو دریا۔ نال تہاݙے دھرتی وسوں، تساں دھرتی ڄائے۔ شالا کہیں دی نظر نہ لڳے، جیوو ہووو دریا۔ ساکن لہراں چنڳیاں لڳدن یا متحرک لہراں، یار ہک واری صحرا ساویں رکھ تاں ݙیکھو دریا۔ عابد ہک پردیسی پیاسے دی اے خواہش وی ہے، میݙی تس کوں یاد کراہے جتھاں ݙیکھو دریا۔ دعوت کلام ݙیندا زبیر اقبال زاہد ہن، وہوے دے نال انہاں تعلق ہے۔ نوجوان شاعر موجود ہن پنڈال دے وچ، تاں قریب تھی آون۔ تیݙی کار چمکدا، بھائی نوجوان ڳالھی، ماموں ہیلو، کیا مسئلہ ہے بھائی؟ تیݙی کار چمکدا سیت میݙا تاریک ہے بس جیویں توں آکھیں۔ ہر حکم تیݙا میݙی شہ رگ نال شریک ہے بس جیویں توں آکھیں۔ توڑے دور ہے سر تیݙی جھولی دے، نزدیک ہے بس جیویں توں آکھیں۔ تیݙے سچ ہن راکب کوڑ یکے، اوویں ٹھیک ہے بس جیویں توں آکھیں۔ سائیں زبیر اقبال زاہد صاحب دی کہانی، تاں میں گزارش کریساں مجاہد حسین عاکف کنے کہ سٹیج دے اتے تشریف گھن آون۔ سائیں مجاہد حسین عاکف۔ یار تالیاں نال استقبال کرو، نوجوان شاعر ہے، بہت خوبصورت شاعر ہے، نویں ابھردے ہوئے شاعر سائیں مجاہد حسین عاکف۔ معزز شعراء کرام، تمام جملہ احباب، السلام علیکم۔ استاد محترم۔ دل آہدے جو الا گھنوں ہا، دل آہدے جو الا گھنوں ہا، دلربا کوں منا گھنوں ہا۔ ٻاجھ اوندے ہے کون میݙا، جھیڑے جھڳڑے مکا گھنوں ہا۔ سکدی راہندی ہے دل ہمیشہ، اے دل دی سک لہا گھنوں ہا۔ زندگانی ہے چند ݙیہاڑیں دی، رڄ کرائیں ہنڈا گھنوں ہا۔ ٻئی غزل۔ کلہا جو کجھ سوچیندا رہ ڳیا ہاں، تیکوں اپݨا بݨیندا رہ ڳیا ہاں۔ ہتھیں کاغذ قلم کوں چا کرائیں، تیݙا چہرہ لکھیندا رہ ڳیا ہاں۔ مہربانی۔ خبر نی کیوں سڄݨ دشمن تھی ویندن، خبر نی کیوں سڄݨ دشمن تھی ویندن، سدا فالاں پویندا رہ ڳیا ہاں۔ مہربانی۔ میݙی غربت کنوں پاسا کیتی ڳئے، توڑیں ہکلاں مریندا رہ ڳیا ہاں۔ مہربانی سئیں۔ دل جتنا میݙا کوئی جرم کینا، دل جتنا میݙا کوئی جرم کینا، اوکوں وت وی منیندا رہ ڳیا ہاں۔ اوں بھن چھوڑیا ہے محل، اوں بھن چھوڑیا ہے محل خوابیں دا پل وچ، جیڑھا چݨ چݨ جوڑیندا رہ ڳیا ہاں۔ ٻئی غزل کجھ شاعر پیش کرساں۔ تیݙا سانگ تے ڳل نی آیا، عشق دا تیکوں ول نی آیا۔ توں جو نکھڑیں رات یکی وی، چین میکوں ہک پل نی آیا۔ مہربانی سئیں عاطف صاحب۔ کہ توں جو نکھڑیں رات یکی وی، چین میکوں ہک پل نی آیا۔ پینگھ جا لائیں واء جھلین، پینگھ جو جھوٹݨ کل نی آیا۔ تھل دی کیجھی حالت ہوسی، تھل دی کیجھی حالت ہوسی، اے تاں شہر تھل نی آیا۔ مہربانی۔ توݨے ݙیکھ عاکف مر ڳئے، پچھݨ خان کنل نی آیا۔ مہربانی۔ توݨے ݙیکھ عاکف مر ڳئے، پچھݨ خان کنل نی آیا، تیݙا سانگ تے ڳل نی آیا۔ مہربانی سئیں۔